Bunu yapacağız, böyle diyecektim. Asansörle çıkacak diyor aşağıdan değil mi abi? Yine gezdik burayı tamam dedi. Var mı? والا ما دوی مکتبه چه بیاد تشتی گلی تازه گلی تمیزه نزدیک ما محله دویا چورا ما دا هم جعده هنی orta ما دا ما دوی üz geçik چه بتن تو کس پریشان نبه تو کس مایوس نبه تو کس مقدور نبه بچن مکتب و خواب راحتی و خوشی تاهی بچن بیم سلامتی üz geçik لازم اش مرا alt geçi به دو üz geçi به لازمه و ریوه مکتبی دوی هبه چارک چه بتن تشتی گلی تازه دولت چکیه Allah razı olsun teşekkürler hepinize و bütün mahalle را همه همه کسی را باشه شما همیا را باشه گلی تشتی تازه.